أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Inshallah, in this lesson we will be learning the symbol of Dammatain. Inshallah, we will start now. Bismillahir Rahmanir Rahim. Hamza Dammatain un. Hamza Dammatain un. Ba Dammatain bun. Ba Dammatain bun. تا دمتين تن تا دمتين تن ثا دمتين ثن ثا دمتين ثن جيم دمتين جن جيم دمتين جن حا دمتين حن حا دمتين حن خا دمتين خن خا دمتين خن دال دمتين دن دال دمتين دن ذال دمتين ذن ذال دمتين ذن را دمتين رن را دمتين رن زا دمتين زن زا دمتين زن سين دمتين سن سين دمتين سن شين دمتين شن شين دمتين شن صاد دمتين سن صاد دمتين سن ضاد دمتين ضن ضاد دمتين ضن طا دمتين طن طا دمتين طن ظا دمتين ظن ظا دمتين ظن عين دمتين عن عين دمتين عن غين دمتين غن غين دمتين غن فا دمتين فن فا دمتين فن قاف دمتين قن قاف دمتين قن كاف دمتين كن كاف دمتين كن لام دمتين لن لام دمتين لن ميم دمتين من ميم دمتين من نون دمتين نن نون دمتين نن واو دمتين ون واو دمتين ون ها دمتين هن ها دمتين هن يا دمتين ين يا دمتين ين همزة دمتين ان حمزة دم نون ان حمزة دمتين ان حمزة دم نون ان با دمتين بن با دم نون بن با دمتين بن با دم نون بن ثا دمتين ثن ثا دم نون ثن ثا دمتين ثن ثا دم نون ثن سين دمتين سن سين دم نون سن سين دمتين سن سين دم نون سن عين دمتين عن
Ain damma noon un. Ain dammatain un. Ain damma noon un. Fa dammatain fun. Fa damma noon fun. Fa dammatain fun. Fa damma noon fun. Kaf dammatain kun. Kaf damma noon kun. Kaf dammatain kun. Kaf damma noon kun. Waw dammatain vun. Waw damma noon vun. Waw dammatain vun. Waw damma noon vun. Ya dammatain yun. Ya damma noon yun. Ya dammatain yun. Ya damma noon yun. Sadaqallahul azim.